أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعنة الله على أعدائهم أجمعين من يومنا هذا إلى قيام يوم الدين سامعين محترمكم إن شاء الله أدان سيدرين زكاة فطري وارينو چند مسائل بيان بات Çinarcı masala number 1952 inu Ayetullah Sehestani fiyat polisi kasar cumat Eidul Fitri Çan la gurubi hafta bi vakat binu Gasu çik baliğ Or akil duktuk Or Desu çik bu behoş Semiduk Or fakir semiduk Or gyan çiğe Olam semiduk Devah binu zaruri in Ki kosi kurib hari اور دسو چکونی پھری کہ دسو چکون کھے چھنلا زان زکان دکتو ہے وانا دو ہے فی کس سا چک صاحب ہوئی باری نو کسل بیمت کی تقریبا دس صاحب ہو تین کیلو گائی پین وانا دا غذا کنی شرانا جو کی یہ شہر پوی یا یہ علاقو بی نو استعمال گوا دکتو ہے مثلا ٹروزر ہے نصر یا کھجور یا کشمش یا چاول یا جوار گوانا مستحق شخص پلا من اور اگر دو بھی بجائی نو دی غذا کنی بدلی نو دو بھی قیمت تو نقدی شکلی نو مہنا دو اخو بھی نو سا کافی ان احتیاط لازم بدوین کہ دو غذا پو کی دو شہری نو عام طوری کا استعمال گوامی دوئے چاہے دو ٹرائن چک یا کھجور انچک یا کشمش انچک گوانا دو مہین مسئلہ نمبر 1953 انو کا سلگوات کہ دسو چکو بھی چھلا کھانا کھری اہل و عیار فری سال پو بری پورا سالی اخراجات میدوک اور کھوے چان روزگار چیسا میدوک کہ دے روزگار پو بھی شرانا دو بھی ذریعہ کھا کھو سی کھری اہل و عیالی سال بری خرچو پورا بیائن میت پی دنے روزگار چیس میں دو گوانا دسو چی کو فقیرین اور کھوے کا فطرہ من میں تو واجب مین مسئلہ نمبر 1994 نو کسل بھی ہوت دسو چی کون کی عید الفطری چھنلا گا وقت چی نو گا سو چی چھنلا زان زکان ان زربا گک وانا ضروری ان کی صاحب خانو لا دسو چکو بھی فطرو من مہتو وانا صاحب خانو بھی سی دسو چکو بھی فطرو من قد نظر کہ دو بھی شران خان نظر کی چاہے دو دسو چکو چھنچا دکتوک یا چھو دکتوک مسلمان ان چک یا کافر ان چک کوئی خرچو کوئی کا واجب ان چک یا مین چک یا کوئی خرچو کوئی کا واجب مین چک اور کھو یہ شہر پو بھی نہ انشک یا شہر چی شرا نہ انشک مسئلہ نمبر 1955 انو کسل بمات اگر گاسو چک لا گاسو چک گسی دنے شخص چک لا جو کی کھوے چھن لا زان زکان سیاگی اور یا شہر چی نو دکھ تک کھوری نمائندہ مقرر بیا کہ کھوے یعنی صاحب خانو بھی مالی شرانا کھری فطرہ من زرے اور کھولا اطمینان سے دکھتو کہ دسو چکو بھی سی فطرہ من میں پین زرے دو اخفینو خود صاحب خانو بھی فری دسو چکو بھی فطرہ من میں پو ضروری نہیں وصل اللہ علیہ وسلم